الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ወንድሞችና እህቶች ባለፈው ትምህርታችን ላይ ማዕሪፋ ምንድነው የሚል ትምህርት ተምረናል። ቁጥራቸው ስንት ናቸው ማዕሪፋዎች የሚልንም እዛው አይተናል ማለት ነው። የዛሬው ትምህርታችን 15ኛ ትምህርታችን ነው። طبعا አልን አስመልክቶ ያለውን ነው የምንወስደው። ከማዕሪፋዎቹ ውስጥ አንደኛው ሙሐላ ቢአል ብለናል። አል የገባበት ቃል ማለት ነው። الرجل الغلام الكتاب አል ምንድናት የሚለውን ይነግረናል ማለት ነው። ረህመቱላህ يقول المصنف رحمه الله وآلة التعريف يتعرف ወይም የማስተዋወቂያ መሳሪያ ወይም ቃላት አል ያለችው ነች። ቢሩመቲሃ በአጠቃላይ يعني ሐምዛም ላሟም በአንድ ላይ ሆና فمن يريد የሚፈልግ ሰው تعريف ከብድ ያለውን ቃላቱን ማዕሪፋ ማድረግ የፈለገ ሰው አል ማስገባት የፈለገ ሰው ሱራይ ማለት ሙብሃመን ነው ትክክለኛው አቀራር። በዚህ ትርጉም ሙብሃም ሲሆን قال الكبد አልከቢድ ይላል ከቃሉ ላይ አል በማስገባት ተግባባን። ከቤድ ስንል አል አልገባበትም ነበር። فمن يريد تعريف كبد ማለት ከብድ የሚለውን ቃል አል ማስገባት የፈለገ ሰው ቃሉ ላይ ለፍዙን የተሻው ግን ለፍዙ አል የሌለው ቃል ነው ይሄ። አል እዚህ ላይ ማስገባት ከተፈለገ قل الكبد አላስገብተህ አልከቢድ ትላለህ ማለት ነው። وقال قوم ሌሎች ሰዎች ደግሞ አሉ انها اللام فقط ላም ብቻ ነች አዳተ ተዕሪፋ ይላሉ። አል ያለው በአጠቃላይ ሳይሆን ላሟ ብቻ ነች ነው የሚሉት። إذ ألف الوصل ማለት ሐምዘተ الوصل ተጽፋ ማትነበበዋ ያለችዋ ነች። እሷ ናት የተፈለገችው። እሷ متى يدرج الكلام عرفت ነገሩን አያይዘህ በመትሄድበት ጊዜ سقط ትወርቃለች። ይሄ ምክንያት ነው። لماذا لم تكن الهمزة من أداة التعريف همزة أداة التعريف لمن الهونجم بيبال أي الصامة متركبت አጋጣሚ አለ። አረበኛ ላይ ተጽፎ የማይነበብ ፊደል እሷ ነች። ብዙ ጊዜ ተጽፎ የማይነበብ እሷ ነች። إذ ألف الوصل على السنة የሚገልጸው ألف الوصل متى يدرج سقط ትወርቃለችና የሚል ቃላት አለ በሉ። طيب ቃል በቃል እንግዲህ በዚህ መልኩ ካየነው ተወሰነ ነው። وآلة التعريف آلة الشيء ما يتوصل به إلى تحصيل ذلك الشيء አለት ማለት የሆነ ነገር መሳሪያ ማለት አንድ ነገር የምታሳካበት መሳሪያ። ቀለም مثلا ምን ታሳካበታለህ? ጽሁፍ ተክቱብ به አይደለም እንዴ? ተክቱብ به كذلك آلة التعريف አል ያለችዋ ማዕሪፋነትን ታሳካባታለህ። ረጁልን ኮመን የነበረውን ከኮመን እንዲወጣ ወይም ትርጉሙ ታዋቂ እንዲሆን ታረጋዋለህ። واضح يا جماعه؟ نعم آلة ማለት ይሄ التعريف ራሱ አመጡ። تعريف ማለት በአለቱ የሚገኘው ነው። በአል የሚገኘው تعريف ነው። تعريف ማለት ማስተዋወቅ ስፔሲፊክ አንድ ذات መግለጽ ማለት ነው። አል ያለችው ናት ቢሩመቲሃ በአጠቃላይ ብለን የተረጎመ። በአጠቃላይ ማለት ሁለቶቹ ፊደሎች በአንድ ላይ ሆነው አንድ ቃል ናቸው ማለት ነው። ከሊማ ናቸው አል ያለው
هذا مذهب سيبويه رحمة الله عليه والخليل خليل بن أحمد شيخ سيبويه رحمة الله عليه أيضا نني هلتاتشو علموش هلتاتشو كان حيوش علماوش جمرتناتشو النزي هلتاتشو نا وانا ناتشو علي على شباتك علينا وميروث جين مكاكلاتشو لليونت على من دنو ليونتاتشو سيبان الهمزة عند الخليل همزة قطع همزة بخليليتا همزة القطع بلونهم يصدعت تكبابان الرجل سل آية لجو همزة القطنات همز لم يتاوكو هلت تاينت ناتشو همزة الوصلنا همزة القطع ميبال قالوا همزة الوصل بزوج زي وي بضمة وين بكسرانو متتحركو ይሄ አንደኛው መለያዋ ነው ሁለተኛ መለያዋ همزة الوصل عرفت ነገሩን አያይዘን በመንሄድበት ጊዜ ትወድቃለች እሷ አትነበብም جاء الرجل مثلا ضرب الرجل ضرب الرجل ነው ማለት ضرب الرجل አይባልም እንደዚህ ተብሎ አይነበብም እሱ ራሱ የጠቆመ ይሄን ነው اذا الف الوصل متى تدرج او متى يدرج الكلام تسقط ትወድቃለች እሷ ተግባባን همزة القطع كهونش كن بزي تقاراني نات من مالتنا عرفت ነገሩን አያይዘ በመትሄድበት ጊዜ አትወድቅም ሁለተኛ ቫወሏ ወይም ሐረካዋ ፈትሐ ነው የሚሆነው ضم ከስራ ሊሆን አይችልም جاء احمد نصر احمد የሚለውን ያያችሁት ነው የሚለው همزة القطع ስለሆነ አብያ ነበርኩት አልጣልኩትም جاء أحمد ضرب أحمد أيبال تقربان تقرأ الهمز همزة النببالج لمن لأنها همزة قطع همزة القطع بمبان متتوق أصله ونج تقربان طيب سيبويه رحمة الله عليه الرجل سن يالجوا ويم همزة القطع نجنو ميلت ምንድነው መረጃችሁ ፈትህ ሆናለች ቀደም ተነጋገርን እኮ همزة القطع ፈትህ ነው የምትሆነው ተባባልን አይደለም እንዴ ከዚህ በመነሳት همزة القطع ናት ይላል ጥያቄን ጠይቃቸዋለን ባይሆን ሲቦይ ረህመቱላሂ ዐለይሂ ማን ነው خليل ረህመቱላሂ ዐለይሂ همزة القطع ናት ሲሉ عرفت ነገሩን አያይዘን በመንሄድበት ጊዜ لماذا سقطت يا شيخ እንላቸዋለን ለምን ወደቀች همزة القطع እኮ አይወድቅማ አይደለም እንዴ ضرب الرجل النبل بس بخليل عكهد نعم ولا يقول هو أيضا صاحبهم هنا كذي من النسات من النبل تسقط لكثرة الاستعمال لعل تسقط الهمزة همزيتو تورك علج وإن كانت همزة قطع همزة القطع بتهون انقا تورك علج للتخفيف عرفت نقرك على اللندل لكثرة استعمال الكلمة التي فيها አል ያለችባትን ቃል አረቦች ሲጠቀሙ በብዛት ስለሆነ ለተخفيف ነው ወደቀችው ይላሉ هذا مذهب من مذهب خليل بن احمد رحمه الله تعالى عليه ሲቦይ ያ ሼኽ ይላል ሼኽና ደረሳና እንደሆኑ قطعنا ቃል ሲቦይ ደረሳናቸው خليل ሼኽ ናቸው ያ ሼኽ ትክክል ነው አል በሙሉ برمتها بجمعها اداه التعريف ናት ይላሉ ሲቦይ ሼኻቸው خليل እንደሚሉት ማለት ነው لكن سيبويه يخالف شيخه بأن الهمزة عنده همزة وصل همزة الوصل نات بس يبويه همزة الوصل همزة القطع ملكت نقرأ له ሁለት دبر لمن دنا همزة الوصل ያላችሁት يا شيخ يا سيبويه ስንላቸው بدليل أنها تسقط في الدرج عرفت نقرنا أيازن سن هي توركالج والهمزة التي تسقط هي همزة الوصل يدرج جزي عرفت نقرن بمن ربط جزي يمتورك أو يا همز عينة تجمو همزة الوصل انجي همزة القطع يدرج إلى سواي طيب جن همزة الوصل بتهونم لها اعتداد في تأدية معنى التعريف معرفة بمساكات بوتا لا تلال تكبابان أي أنها
أن لها دخلا في إفادة معنى التعريف يتعرف ترقم ويمتعرف مبالغ النجار بمتقوم لاي الصوا تساتفوا اللات مثالي يسطالو لذي فعل مضارع نوسدو يلالو فعل مضارع اضربوا نضربوا مضارع ነው ይሄ يضربوا مضارع ነው አይደለም እንዴ ይሄ مضارع ከመጀመሪያው ላይ من حروف انيت አለ اضربوا ايات همزه نضربوا نونوا تضربوا تايتو يضربوا يايتو እነዚህ ፊደሎች ተጨማሪ ናቸው قطعا ማዲ ላይ ያልነበሩ ፊደሎች ናቸው ተግባባን ማዲ ላይ የሌለ ፊደል ከሙዳሪኡ ላይ ተጨምሮ ትርጉም አስተላለፍ አይደለም አዎ اذا هي زائده حروف المضارعات ተጨማሪዎች ናቸው ግን زائده መሆናቸው ትርጉምን ከመጠቆም የከለከላቸው ነገር የለም كذلك هذه الهمزه ይላሉ ሲወይ همزه الوصلنات زائدانات لا يضرها في إفادة معنى التعريف يتعرف معنى بمتقم يمتأبات شجر يلم يلالو هذا مذهب سيويح رحمة الله عليه سيويح يسأل سؤال طياك يقرب الله جوال سيويهم كما سألنا الشيخ شيخات جون خليل بن أحمد طيق الملس اندستنا وقال له سيويح لايم طياك الله طياك ومنتنو طياك ومنتنو سيويح لايم يمتأو طياك ملسوس منتنو سوك عفتابه عليه هنا السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله وبركاته كأفطابها لا تملسنا إن شاء الله ما هو السؤال الذي يسأل سيبويه رحمة الله عليه سيبويه لا يميك أربط إياك من دنا ما الذي قاله هو قال إن الهمزة همزة وصل بتلل سقوطها لكنها تفيد المعنى همزة الوصلنات عيايزن سنكرا سلام التودك ترجم كن علات نوم يلس طيب يا شيخ نرجعله لماذا تفتح في البداية إذن همزة الوصلنات كتب على عرفت نجر من نشالي سنانبات لماذا لا نجعلها إما مضمومة وإما مكسورة الرجل قائم مثله ويس الرجل قائم ويس الرجل قائم كبد على الأرض آنهم من فتحنا قطعا فتح دقمو يمانو يا همزة القطع باهري نبر هيدا اللي تنقاقرنا المجمرة نعم يقول سيبويه في جواب هذا رحمة الله عليه نفس ما أجاب به شيخه من يلالو وإنما فتحت الهمزة في البداية همزة بفتح يتحرك جبت مكنيات لا عرفت نقر من نشاس النادرقات الأعراب شفتم بلنو من جمرة إي ويم أو أدلنا يهونا جبت المكنيات للتخفيف لكثرة استعمال العرب عربوج آلي اللون قال ويم آلي ياسكبو متقماتشو سلمي بركت للتخفيف نو خليل بن أحمد يقربوا مرسمي هنا إذن ሁለታቸው አል በአጠቃላይ አዳተ ተዕሪፍናት ልዩነታቸው همزة همزة القطع عند الخليل همزة همزة الوصل عند سيبويه نعم تخلصنا من هذا كذا قتلوا من يلال فمن يريد تعريف كبد كبد የሚለውን ቃል يعني كبد የሚለው ቃል አሁን ምንድነው አል የለውም ነኪራ ብለን እንወስደው እንችላለን አል የለውም በሚለው ነው የተፈለገው ያን ወይላ ለፍዙ ስለተሻ ማሪፋ ነው አል የሌለውን ቃል አል ማስገባት ከፈለክ قال الكبد فمن يريد تعريف رجل قال الرجل فمن يريد تعريف كتاب قال الكتب تكبابان بازي ملكو يكلزان عند ترجم ولتنيا ترجم فمن يريد تعريف كبد كبد ميلو قال ترجمو ነው የተፈለገው ጉበት ማለት ነው ስለዚህ ብዙ ጉበቶች ኑረው
ከብዙዎቹ አንዱን ብቻ ስፔሲፊክ መግለጽ የፈለገ ሰው ማሳወቂያ ማዕናውን ትርጉሙን ነው ቃሉ አይደለም فمن يريد تعريف كبد من الأكباد ብለው ይቀድራሉ ከብዙ ጉበቶች አንዱን ጉበት ብቻ ለማስተዋወቅ የፈለገ ሰው قال في داله الكبد ያንን የሚጠቁመው እቃሉ ላይ ያስገብቶ አልከቢድ ይላል አልከቢድ ሲል ከብዙዎቹ አንዱን ገለጸው ማለት ተግባባን ይሄም ይቻላል ኢራቡ ላይ እንደምንመጣው ሙብሃሚን የሚለው ባሁኑ ትርጉም አሪፍ ነው በመጀመሪያው ግን ሐል ነው ሙብሃመን ነበር የሚያስከደው በዛ መልኩ ይሆናል ማለት طيب الان እንግዲህ አቀራሩ ለፍዙ ሙብሃመን በአሊፍ መጻፍ ስለነበረበት ነው አይገጥም ምንለው لا اشكال هذا ዓለም በተመለከተ ሁለት ቀውሎች አይተናል وقال قوم انها اللام فقط ሌሎች ነህዮች ደግሞ አለቱ ታሪፍ ላሟ ብቻ ናት ሐምዚቱ ደኽልላትም ሁለት ቀውሎች ያሳልፈናል ይሄ ሙሰንፊው ያመጣው ሶስተኛ ቀውል ሊሆን ይችላል በቀጥታው ስንሄድ ሁለት ነው ነገር ግን የመጀመሪያው አለቱ ታሪፊ አል የሚለው የሁለት ሰዎች እንደሆኑ ለሁለት ከፍለን አይተናል ከዚህ ጋር ኢቨን ሶስት ይሆናል ማለት ነው በጥቅሉ መቱን ዝም ብለን ካየን ሁለተኛ ይሆናል ማለት ነው هو مذهب أخفش رحمة الله عليه أخفش ميبال على السنم يتكتلوا سووش أيتا الكتاب سنن أداة التعريف ويم اندي تاوك متادرقو لا موانات همزيتو عيدا لتشمنو ميلوت جميل تياكين دايقات شوال لماذا أتيت بالهمزة إذن همزيتو الملتارق متاجزي أداة التعريف لاميتو كونج لمن درنو همزيتو يمتاج يا شيخ يا أخفش ملت ياكي سيكارو هلاتشو دي لالو سيملسو لاميتنا أداة التعريف نعم كذابو حالا لاميتون بضم كحركنات كتاب ميلو لاي لمثالي لامون اسقبتن لو كتاب بيبال فخرج عن نظائر الحرف حرف نجر مبني على الضم يلم بنقراتش له قطعا الا في منذ مثل قلب جن حرف نجر مبني على الضم ما يهون قدوس لوكال فلازمان الخروج عن النظائر حرفوች ላይ የለለን ህግ ማምጣት ይሆናል ማለት ነው በሌላ አነጋገር ስለዚህ ሉ ተከለከለ جميل فلو فتحنا اللام وقلنا للكتاب ويم لكتاب عفوا لكتاب بلن بنقرا فتح بنارغات التبست بلام الابتداء لام الابتداء متبال አለች እሷ ጋር ትመሳሰላለች لام الابتداء اداه التعريف አይደለች ለዘይዱን ቃኢሙን ይባላል ለላሁ አፍራህ ለላህ لام الابتداء ناتج لي نداتلو جميل ولو حركناها بالكسر لي كالناسا لي كتاب التبست بحرف جر حرف جر كانت مساسلالش قطعا لان حرف جر لاميت حرف الجر هنا تشو لام مبنيه على الكسر كما في قول ربنا جل وعلا لله لي الله ما في السماوات ما في الارض نعم إذن فاولوش علقوا ضمة تكلكلة فتحة تكلكلة كسرة تكلكلة ما نقرم السكون فقط ስለዚህ سكون مهم بتشا አለባት سكون ስትሆን ደግሞ መነሻ ላይ سكون በሆነ ፊደል መነሳት አይቻልም በአረበኛ قطعا سكون የሆነ ፊደል የቃላቱ መጀመሪያ ሆኖ ስታነብም ለመጀመሪያ አርገህ ማንበብ አትችልም በፍጹም أيوة إذن لابد من الإتيان بهمزة الوصل همزة الوصل مداس مدارشا ما متأثر لبن آية لاتشوانا متعن إذن الرجل سند الآية لاتشوا يمتأتشو عند الأخفش لنتمكن الابتداء بالسكون بها بسكون نقر مجمر سلب ما نشل اندي متشن مجمر ندنش سنلي متعنات يا همزة الوصل على ما مهن ترقم كن يلاتم ሲቦይ እና አخفش ሐምዚቱ ሐምዘተል ወስልናት በሚለው ይገናኛሉ ግን በሲቦይ ትርጉም አላት التعريف እንደላማ በአخفش ግን مطلقه التوصل سلم اللسان ናት ያንደበት ለመቅራት እንዲመቸን ምንዘልቅባት ናት ብለው ነው የሚተረጉሙት هذا المذهب الثالث
وهناك مذهب رابع للمبرد رحمة الله عليه والمبرد سأتشو دقمو عجائبنا يقول إن أداة التعريف هي الهمزة فهمتم؟ سنل آية لجوانات لا مواسات هذا يا شيخ يا مبرد لا مولا من متاش ترازي بوتالي سيبال يقول لألا تلتبس بهمزة الاستفهام همزة الاستفهام قرن رات مساسل نو يلال من مالتنا رجل ميلون أداة التعريف وهمزته كونج أرجل للون ጥያቄ ሆነ رجل قائم يقوم سؤال እንደማለት ይሆናል ላሟና መተንክን الرجل ስንል همزة استفهام አይደለችም ማለት ነው ላሟ ስትቀር همزة اذا هو يقول إن الهمزة هي أداة التعريف واللام إنما جيء بها للفرق بين همزة الاستفهام وهمزة التعريف إلى فهذه كلها 4 أقوال مصنف يو زرزر سلجمر بينا ويقباه بتنجي وفائدته غالبا قليل وقال قوم إنها اللام فقط على إهنا نقاقر لببلو وليفت من اندام اللامون يعلم ظاهر كلامه هنا زيقام يساتو من دنو سوج لاموا بتشانات بلوان سوج ناتشو يعلوت سوج انده يالونو مالت من دنو يساتو أني اللي هو بزم تقبابا أني اللي هو بزم تبري بالالي سوج انده بلوان نيالا لكم يميل منفس على هون زي بوتالي وقال قوم إنها اللام سيل نيالا لكم مهن يمجمروا النوم لو اندام على ترمي هنا وديفت دقمو ይህንን ቀውል እንደሚልበት ወይም ሰውየው እንደሚያምንበት የሚጠቁሙ አነጋገሮችን ልናገኝ እንችላለን ማለት ነው إذ ألف الوصل እነዚህ ሰዎች ላሟ ብቻ ናት ያሉ ሰዎች ምክንያት ሲያቀርብ إذ ألف الوصل متى تدرج سقط ألف الوصل عرفت ነገሩን አያይዘን ስንሄድ ትወርቃለችና ይላል መሻይኾቻችን ገጠር ሲያስቀሩን እንዲህ ይላሉ እዚህ ቦታ ላይ ይሄ إذا ألف الوصل متى تدرج سقط ያለው ሆነ ነገር ጋር ይያያዛል ይላሉ ሙሰንፍ ያልነገረን ነገር አለ እቺ ምንድናት ሐምዘል ወስልናት አይደለችም የሚለን እንኳን አልነገረንም እሱ ተግባባ ሐምዘል ወስልናት አይደለችም የሚል ነገር እዚህ ቦታ ላይ አልነገረንም መጀመሪያ ሐምዘል ወስልናት የሚለን ካሳወቀ በኋላ ከዛ በኋላ እንደገና ሐምዘል ወስል ደግሞ ተወርቃለች ነው እኮ የሚባለው إذا ألف الوصل يميلون زملو قطتا سيامتا بزم انتنا يلم من يلالو وهي كذلك إلال أي هي فهمزة وصل وهي كذلك مالت السوا همزة الوصلنا تسقط في الدرج وهي كذلك تسقط في الدرج يدرج جزي تورك على اجمي بالال كذا من يلال فكل همزة وصل من يوم همزة الوصل يلال كذلك يسقط في الدرج يدرج جزي تورك عليه فهذه كذلك እች እንደዛው ሐምዘተ الوصልናት ወዳቂ ናት አሁን ተያያዛያችሁ ሐምዘተ الوصልነቷን ማወቅን ከዛ ሐምዘተ الوصል ከሆነች ደግሞ كل ሐምዘተ الوصል يسقط في الدرج ሚለውን አወቅን اذا الالف الوصل متى يدرس سقط ሚለው እዚህ ጋር ይታያል فهي همزه وصل فكل همزه وصل زائده فهي زائده የሚሉ ጥት ላይ እንደርሳለን ይላሉ በዚህ መልኩ ነው የሚያበጁት በዚህ መሰረት ስለ አዳተ التعريف ወይም ስለ አል በዚህ እናጠቃልላለን ዛሬው ትምህርታችን ማለቂያው ይሄ ነው የሚሆነው ግን አልጋር ተያይዞ የሚነሱ ነገሮች አሉ ምናልባት በሚቀጥለው ደርሳችን ልናነሳ እንችላለን ወይላ لقاء آخر السلام عليكم ورحمة الله وبركاته الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا